ڈال و ڈی۔ ڈال و ڈی دوئیں انچیں آب انت کہ اے دوئینانی توار ءَ اگاں ما بچاریں، انچو نزیکاں، انچو نزیکاں کہ بے کساس نزیکاں۔ ڈال و ڈی، اشانی توار پورا یکے۔ پدا ڈال و ڈی دو انچیں آب انت کہ اشانی توار ءِ توکا ہچ تفاوت نیست۔ دوئینانی توار ہمینچو سیادی داراں، ما پیسرا گوشتگ کہ دوئیں پورا یک آبے آں۔ انچو نزیکاں اشانی توار، ڈال و ڈی۔ چو کہ ما گوشیں گڑگ۔ ما اگاں گڑگ ءَ بچاریں، گڑگ ءِ تہا توار مئے سک سبکیں۔ گڑگ، گڑگ، گڑگ ءَ بچار، توار چنچو سبک کاہگ ءَ ایں۔ گڑگ، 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 بچار توار آئی۔ گڑگ ءِ توار سبک ات۔ نوں گڈگ، گڈگ، نائے گڈگ۔ گڈگ ءِ تہا بچار ڈال، ڈال سنگینی آواز دیگ ءَ ایں۔ گڑگ، گڈگ۔ بچار ڈی و ڈال، اے دوئیں آبانی توار انچو نزیک بو، گڑگ و گڈگ ءِ تہا اگاں ڈی دور کنگ بہ بی و ایوکا ڈال آرگ بہ بی، گڑا راہ تچک بی و وانوک ءِ واستہ پدا نبشتہ کنگ و وانگ ءَ آئی ءِ واستہ راہ تچک بی ءُ گیشی۔ بازیں نودربر استاں کہ انوں ڈال و ڈی ءِ تہا پرک آرت کت نہ کناں، زانت کت نہ کناں کہ ڈال کجام ایں، ڈی کجام ایں، چون نبشتہ کنگ بوتہ۔ اے دوئینانی توار ءِ یک بوگ ءِ، یعنی سیادی دارگ ءِ مستریں سبب اش انت، ما شمارا درور دئیں، مثال دئیں، شما گیشتر پہمئے۔ اگاں ما گڑگ ءِ ہبرا بکنیں کہ گاپ و ڈی و گاپ، گڑگ، گڑا اودا توار بچار سبک کاہگا ایں۔ پدا ما گڈگ ءِ نیمگا بیائیں، گاپ، ڈال و شد، پدا گاپ، گڈگ، گڑا گڈگ ءِ تہا توار گران بو۔ ما اگاں دگہ مثال بدئیں کہ کٹگ و کٹگ، بچار لبز یکینے، کٹگ، کٹگ، گڑا ہبر گیشتہ نا، پرچا کٹگ و کٹگ ءِ تہا ایوکا مئے ٹی ءَ را یک شدے ءَ بدل کتہ، یک گرنچے ءَ بدل کتہ۔ ہمے ڈک ءِ وجہ بچار سرجمیں لبز بدل بو نہ بو۔ ما گرنچ گوشگاں، گرنچ شد ءَ را گوشاں، ڈک۔ بقول ڈاکٹر ناگمان، ڈک بزاں شد کہ آ ایوکا سرجمیں لبزانی مانا بدل کنگا ایں۔ گڈگ آئی ءِ سرا کہ ڈک نیاہگا ایں، توار سبک بوہگا ایں۔ گڈگ آئی ءِ سرا کہ ڈک بزاں شد آہگا ایں، گڑا توار گران بوہگا ایں، گرنچ بوہگا ایں، بزاں چیزے ڈک دیگ سک گران کن توار ءَ، دو چیز یک جاگہ کن، ڈک داں، گرنچ کن، بندیتی۔ توار بزاں دو بی، گران بی۔ گڑا باید ہمیشیں کہ اے دوئیں آب یک بوتیناں، ڈی دور دیگ بوتیں و ڈال آرگ بوتیں۔ پرچا کہ دوئینانی توار ما پیسرا گوشتگ ات کہ یک آں، ہمینچو سیادی آ کہ ما گوشت کت کناں کہ دوئیں آب یک آبے بوت کت کناں، گڑا باید اے دوئیں آب ایوکا ڈال کنگ بوتیں و ڈی دور دیگ بوتیں۔ پرچا کہ سرجمیں لبز گوں ڈال ءَ نبشتہ باں۔ ما گوشت کنیں کہ ڈی ڈال ءَ را کمک کنگا ایں، پرچا آنی توار ہمینچو یک آں۔ دوئینانی، یعنی ہردوکانی توار کہ یک ایں، گڑا باید دوئیں یک آبے کنگ بوتیناں، پہ ہرکس ءَ آسانی بوتگ ءَ۔ گوشگ ءِ مول ءُ مراد اے نہ ایں کہ ما ڈی ءَ نہ زوریں، وتی نہ کنیں۔ مئے گوشگ ءِ مول ءُ مراد ڈی ءِ ءُ ڈال ءِ نیام ءَ چی تپاوت است، چی پرک است۔ گڑا پرک ہمے بی کہ دوئینانی توار ہمینچو سیادی داری، اگاں ڈی دور کنگ بہ بی و ڈال آرگ بہ بی، گڑا را تچک بی۔ پرچا کہ سرجمیں لبز گوں ڈال ءَ نبشتہ باں، ڈی ءَ گوں ہچ لبز نبشتہ نہ بی۔ کمی گیشی اگاں شما دیست داں الما شون بدیت، ما و نودربریں، ہر کجا ئے سلامت بات ئے۔